داخل ہو تو جہانا دیا اس دان کسے کہ خاک درش نے خاک پر مدارس مبارکہ مومن دی مثال اس درخت کو کیڑا درخت ہے جس طرح مومن تے خزاں نہیں آندی اس درخت تے بھی خزاں نہیں آندی حضور نے پوچھا میں دسو کیڑا درخت ہے صحابہ کہتے ہیں اسی اپنے ذہن بجا کے لے گئے جنگل وچ کیڑی شے تو کسی نے بھی نہ آیا حضور نے فرمایا وہ کھجور ہے سبحان اللہ تے عبداللہ بن عمر جدو گھر گئے نا حضرت عمر نو کہن لگے ابا جی میرے ذہن وچ کھجور آ گئی سی وہ پوترا جی اج تو دس دن نہ ہوتے عمر واسطے تو سر اونٹ بھی کما کے لیا دا میں اتنی خوشی نہیں سی اپنے دنیا نو پتہ لگنا سی عمر دا پتر کتنا بڑا عالم ہے سبحان اللہ اے حضرت عمر نے دسیا پتر دے واسطے پیسے ویر کے خوش نہیں ہو ہاں پتر حضور دے دین دی گل کرے پھر خوش ہو سبحان اللہ حضرت عمر نے گل کیتی سر اونٹ نہ سر اونٹ سب تو قیمتی عرب وچ ہوندے سن فرمایا سر اونٹ نہ وی عمر واسطے اگر گل کے کیتی ادب دی گل کے وے عبداللہ بن عمر کہہ لگے ابا جی تسی بیٹھے سی تے صدیق اکبر بیٹھے سن تے میں گل اوتھے کیویں کراں سبحان اللہ سبحان اللہ دیکھو جی عقل تے بھگ جان میں ابا جی تسی جی بیٹھے سی اوتھے نال صدیق اکبر بھی بیٹھے سن میں عثمان غنی بیٹھے نال حیدر کرار بیٹھے عبداللہ بن مسعود بیٹھے ابو عبیدہ بن جراح بیٹھے عبد الرحمن بن عوف بیٹھے زبیر بن عوام بیٹھے ایڈے ایڈے شیر جی بیٹھے تے میں نکل کیویں اوتھے بولاں سبحان اللہ اے گل نہیں اے گلاں بھی سمجھیا کرو میں 12 سال تقریر نہیں کیتی نظامیت پرانے 12 سال استاد ہونے نہیں سی تقریر کی میں کہے ساڑے بڑے موجود تھے کرن وہ کہندے تسی ہو سبقہ دی تقسیم ہونی اور کوئی میٹنگ ہونی این ہونا ہاں میں تو کی کہنا میں کہ جی جو تسی کی اس وہی کر سبحان اللہ اے سر کر دو لو جی چپ چپ کر کے موڑے دے دھوتی رکھی دا میں کبھی بولے بھی نہیں سی اسے کیوں تکبرنا موت الکبرا بڑے بڑے دی موت چھوٹے نو بڑا بنا دے دی انہاں نے انتظار کرنا ہو میں 1974 جون وچ نورانی صاحب بیٹھے سن جیلم دارلوم وچ میں پڑھن آیا سی پہلی نگاہ میری میں کوئی نہیں مولوی کیوں میں تے پنڈو آیا سی میں نو کہن لگے اے مولوی شاہ محمد نورانی او دن 74 جون تو لے کے 2003 دسمبر تک میں اور کسی نو قائد نہیں ملیا نورانی صاحب انتقال کر گئے اس دن تک وہ ٹائم بھی میں یاد ہے ایک تے دو دے درمیان دا ٹائم سی میں آ رہی سی رکشت بہ گئے میں فون آیا نورانی صاحب دا انتقال ہو جی گرفتار ہویا لوہر مال تھانے گیا نیازی صاحب کی پگڑی بھی گر گئی سی کٹ کھانے ایک رام اللہ ڈی ایس پی سی نیازی صاحب ڈنڈا مارے ڈہ پیا جناب تورا بھی ڈہ پیا پھر چک کے سر رکھتا وہ سانو نیازی صاحب کال ملما نو بچا رہا ہے سر میری تو اس ویلے داڑھی بھی نہیں سی آئی نیازی صاحب ڈنڈا لے کے سانو بچا رہا ہے سر لو تو تمیز ہو ان کو کیوں مارتے ہو تو نیازی صاحب گرفتار ہو گیا اور تھانے چلے گئے اور یہ کرام اللہ کہنے لگا میں معافی چاہنا نیازی صاحب فرمانے لگا میں آج تک معاف نہیں کیتا تو ڈنڈے مارے کیوں مارتے اٹھویں دن پولیس مقابل قتل ہو گئی سی اے باپ گلا بڑی عجیب ہے اللہ دے جڑے لوگ نیک ہوندے نوں انہاں دی زباناں وچ تلوار ہوندیاں
ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਹ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਚੱਲਿਓ ਇਹ ਬਾਦਸ਼ਾਹੀਆਂ ਆਉਣ ਜਾਣ ਵਾਲੀਆਂ ਸ਼ਾਇਦ ਹਜ਼ੂਰ ਨਾਲ ਬੇਵਫਾਈ ਨਾ ਕਰੋ ਆਜ ਲੈ ਇਨਕੀ ਪਨਾਹ ਸਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੀ ਪੜੇ ਸਨ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਵੀ ਲੋਕ ਆਉਂਦੇ ਰਹਿਣਾ ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਕਾਮਯਾਬੀ ਖਾਰਜ ਮਿਲਤ ਸੇ ਨਾਕਾਮੀ ਭਲੀ ਕਾਮਯਾਬੀ ਖਾਰਜ ਮਿਲਤ ਸੇ ਨਾਕਾਮੀ ਭਲੀ ਲੁਤਫ ਦੁਸ਼ਮਨ ਸੇ ਹੀ ਸ਼ੋਹਰਤ ਹੋ ਤੋ ਬਦਨਾਮੀ ਅਸੀਂ ਕਦੇ ਵੀ ਇਹੋ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕੀਤੀਆਂ ਇਸ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਜਿਹੜਾ ਨਾ ਸਾਡੇ ਨਾਲ ਜਦੋਂ ਅਸੀਂ ਖੜਿਆ ਯਾਰ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਯਾਦ ਦੱਸੋ ਨਾ ਅਸੀਂ ਤੁਹਾਡੀ ਕੰਨ ਲਵਾਈ ਜੁੜ ਕੇ ਫਿਰ ਕਹੋ ਫਲਾਣਾ ਬੰਦਾ ਇਹ ਕਹਿੰਦਾ ਸੀ ਉਹਨੂੰ ਕਰਨ ਦੇ ਉਹ ਗੱਲਾਂ ਜੋ ਗਈਏ ਤੂੰ ਆਪਣਾ ਕੰਮ ਕਰ ਚੱਲਿਆ ਅਸੀਂ ਵੀ ਕਿਸੇ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨਾ ਤੇ ਮਸਜਿਦ ਰਹਿਮਤ ਅਲਾਮੀਨ ਦੇ ਹਜਰੇ ਚੋਂ ਮੈਂ ਵੀ ਬਾਹਰ ਕੋਈ ਨਹੀਂ ਸਿਆਣਾ ਉਹਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰੋ ਫਲਾਣੇ ਨੂੰ ਲਿਆਓ ਫਲਾਣੇ ਨੂੰ ਲਿਆਓ ਪੈਸੇ ਵਾਲਾ ਹੋਵੇ ਬੰਦੇ ਉਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਆਖਾਂ ਚੱਲਿਆ ਜਿਹਨਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ ਨਾ ਉਹ ਵੇਖ ਰਹੇ ਨੇ ਕਿ ਅਸੀਂ ਜਦੋਂ ਚੱਲਾਂਗੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਮਦਦ ਆ ਜਾਣਗੀ 2 ਨਵੰਬਰ ਨੂੰ ਆਈ ਨਹੀਂ ਨਹੀਂ ਆਈ ਆਈਏ ਆਈਏ ਬਿਲਕੁਲ ਮਦਦ ਔਰ ਇਹਦਾ ਵੀ ਅਸੀਂ ਅਗਰ ਮੈਂ ਆਪਣੀ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਜੇ ਮੈਂ ਇਨਸਾਨਾਂ ਹੁਣ ਚੱਲਦਾ ਰਿਹਾ ਤੇ ਫਿਰ ਆਪਣੀਆਂ ਖਾਹਿਸ਼ਾਂ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਤਾਬੇ ਕੋਈ ਗੱਲ ਨਾ ਕੀਤੀ ਦੀਨ ਦੇ ਤਾਬੇ ਆਪਣੀਆਂ ਖਾਹਿਸ਼ਾਂ ਰੱਖੀਆਂ ਵੀ ਦੀਨ ਦਾ ਕੰਮ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਮੌਲੀ ਕਾਦੇ ਮਰੇ ਜਾਂ ਜੀਵੇ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਾਮਯਾਬੀਆਂ ਹੋਣੀਆਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੰਨੱਲਾ ਮਾਲਮੋ ਮੇਰੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੈ ਅੱਲਾ ਹਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੈ ਬਿਲਕੁਲ ਤੁਸੀਂ ਵੀ ਐਵੇਂ ਮੈਂ ਹੁਣ ਇੱਥੇ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਦੇਵਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਮਦਦ ਨਾ ਕੀਤੀ ਉਹਦੇ ਨਾਲ ਇੱਕ ਹੋਰ ਸ਼ੇਰ ਨਵਾਂ ਬਣਿਆ ਪਹਿਲੇ ਤਾਂ ਇਹ ਸੀ ਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਯਾਰ ਖਰੀਦ ਨਾ ਕੀਤਾ ਮੁੱਲ ਵੀ ਹੁੰਦੇ ਆ ਪੱਲੇ ਇੱਥੇ ਉੱਥੇ ਦੋਈ ਜਾਣੀ ਪਹਿਣੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਰੀਦੇ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਯਾਰ ਖਰੀਦ ਜਾ ਕੀਤਾ ਉਹ ਮੁੱਲ ਨਾ ਹੁੰਦੇ ਆ ਪੱਲੇ ਇੱਥੇ ਉੱਥੇ ਦੋਈ ਜਾਣੀ ਪੱਲੇ ਪੱਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਮਦਦ ਨਾ ਕੀਤੀ ਸਭ ਕੁਝ ਹੁੰਦੇ ਆ ਪੱਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਮਦਦ ਨਾ ਕੀਤੀ ਸਭ ਕੁਝ ਆਉਂਦਿਆਂ ਪੱਲੇ ਇੱਥੇ ਉੱਥੇ ਦੋਈ ਜਾਣੀ ਕੱਖ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਪੱਲੇ ਇਹ ਨਵਾਂ ਸ਼ੇਰ ਅੱਜ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਮਦਦ ਕਰੋ ਮੋਦੀ ਅੱਜ ਡੱਟਾ ਮੂੰਹ ਦੇ ਸਿਰ ਭਰ ਯਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਇਹਦੇ ਦੰਦ ਟੁੱਟਣ ਇਹਦਾ ਖੂਨ ਨਿਕਲੇ ਯਾ ਅੱਲਾ ਸੁਬਹ ਹੋਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇਹਦੇ ਤੇ ਆਪਣਾ ਕੋਈ ਕਾਰ ਨਾਜ਼ਿਲ ਕਰ ਮੈਂ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਵੀ ਦੁਆਵਾਂ ਜਲਾਲ ਮੌਜੂਦ ਹਾਂ 70 ਕਾਰੀ ਜਦੋਂ ਮੇਰੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਨਾ ਤੇ ਹਜ਼ੂਰ ਇੱਕ ਮਹੀਨਾ ਉਹ ਦੁਆ ਉਹ ਲਮਾ ਦੱਸਦੀ ਨਹੀਂ ਕਨੂਤ ਨਾਜ਼ਲ ਹਜ਼ੂਰ ਨੇ ਕਿਵੇਂ ਪੜੀ ਅੱਲਾਹੁਮਮਾ ਲਾਨ ਫਲਾਨ ਅੱਲਾਹੁਮਮਾ ਲਾਨ ਇਹਦਾ ਮੈਂ ਤਰਜਮਾ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮਤਲਬ ਕੋਈ ਅਮਨ ਵਾਲਾ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ ਅਲਜਹਾਦ ਅਲਜਹਾਦ ਲਬੈ ਲਬੈ ਫਾਦਰ ਨਬੀਨ ਫੀ ਖਲਕ ਵਫੀ ਖਲਕ ਵਲਮ ਯਦਾਨੂ ਫੀ ਇਲਮ ਵਲਾ ਕਰਮੀ كلهم من رسول الله ملتمس غرفا من البحر او رشفا من الديمين سارے انبیاء حضور کو کی مانگتے ہیں غرفا اور رشفا یہ ترجمہ کی کری ہے یہ تو کبھی کیتا ہی نہیں تھا حضور کی شان براول ہو رہا ہے اپنی گندیاں ذہناں جڑے جنہوں نے گندے ذہن بنائے وہ کٹ دین اپنے ذہن وچ حضور کی شان ਜਿੱਥੇ ਸਾਡੀਆਂ ਅਕਲਾਂ ਸੋਚਾਂ ਅਰਬਾਂ ਮੀਲ ਉਰੇ ਰਹਿ ਜਾਂਦੀਆਂ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਅੱਗੋਂ ਜਾ ਕੇ ਮੌਲਵੀਆਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਹੱਥਬੰਦੀ ਕਰਨੀ ਇਹੀ ਤਾਂ ਨੁਕਸਾਨ ਹਾਂਜੀ ਇਹੀ ਤਾਂ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ ਸਹੀ ਸਾਹਿਬ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਮੈਂ ਇਮਰਾਨ ਖਾਨ ਨਾਲੇ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਤੂੰ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਕੰਟਰੋਲ ਵਿੱਚ ਰੱਖ ਜਾਂ ਪਹਿਲੇ ਦੀਨ ਪੜ੍ਹ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇਣਾ ਆਪਣਾ ਕੋਈ ਸ਼ਾਗਿਰਦ ਤੈਨੂੰ ਸਿਰਫ ਨਾ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਉੱਥੇ ਆ ਮੁਫ਼ਤ ਪੜ੍ਹਾਏਗਾ ਫਾਰਸੀ ਪੜ੍ਹਾਏਗਾ ਨਾਲ ਮੁਫ਼ਤ ਪੜ੍ਹਾਏਗਾ ਬਿਲਕੁਲ ਉਹਦੇ ਮੈਂ ਕੰਨ ਵੀ ਬੰਦ ਕਰਕੇ ਭੇਜਾਂਗਾ ਤੇ ਹੱਥ ਵੀ ਨਾ ਤੇਰੇ ਵੱਲ ਵੇਖੇਗਾ ਵੀ ਨਹੀਂ ਮਤਲਬ ਤੂੰ ਕਵੇ ਜੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪੈਟਰੋਲ ਪੰਪ ਦੇਣਾ ਵਾ ਮੌਲਵੀ ਹੁੰਦੀ ਤਾਂ ਬੰਦਾ ਲਾਲਚੀ ਤਾਂ ਹਰੀਸ ਤੇ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਹੀ ਹੈ ਮੈਂ ਇਹੋ ਜਿਹਾ ਨਾਲ ਮੌਲਵੀ ਭੇਜਾਂਗਾ ਜਿਵੇਂ ਮੁਜੱਦਦ ਅਫਸਾਨੀ ਫਰਮਾਇਆ ਸੀ ਕਿ ਮੌਲਵੀ ਉਹ ਭੇਜ ਰਿਹਾ ਜਹਾਂਗੀਰ ਕੋਲੋਂ ਜਿਹੜਾ ਆਖਰਤ ਦਾ ਆਲਮ ਹੋਵੇ ਦੁਨੀਆਂ ਦਾ ਮੌਲਵੀ ਮੈਂ ਆਖਰਤ ਦਾ ਮੌਲਵੀ ਤੇਰੇ ਕੋਲ ਭੇਜ ਦਿੰਦਾ ਜੇ ਦੀਨ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇਣੇ ਉਹਨੇ ਪਹਿਲੇ ਦੀਨ ਪੜ੍ਹੋ ਜਾਂ ਆਪਣੀ ਜਿਵੇਂ ਬੜਬੜ ਕਰਦੇ ਹੋ ਸੋਟੀਆਂ ਬੜਬੜ ਕਰਦੇ ਰਹੋ ਸਾਨੂੰ ਤਾਂ ਕਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਬੜਬੜ ਬੜਬੜ ਕਰਦੇ ਰਹੋ ਹਾਂਜੀ ਉੱਠ ਜਿਵੇਂ ਲੋਟਾ ਕੱਢਦਾ ਕੱਢਦੇ ਰਹੋ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਤੂੰ ਮਤਲਬ ਚਵੜਾ ਮਾਰਨਾ ਤੂੰ ਤੈਨੂੰ ਸਮਝ ਹੈ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਸੇ ਗੱਲ ਦੀ ਦੀਨ ਵਾਸਤੇ ਪਹਿਲੇ ਕਰ ਰਹੇ ਤਾਂ ਦੀਨ ਪੜ੍ਹੋ ਹਾਂਜੀ ਦੀਨ ਪੜ੍ਹੋ
ऐसा नहीं जन दम हाकी नहीं पड़ता जी है मैं उठ के टूट पौंदा जनाब तन कोई समझ ही कोई नहीं ना तन गल है तू समझदा आ के वो गेंद करण लगा था इन वो ही खाबांदियां वाली गेंद बल्ले वाले हां जी असल वाली गल नहीं है रोण वाली गल हां जी साडे बुजुर्ग सन खाजा ते पीरजादा मुसलीउद्दीन साहब लाहौर उन्हां दी बीवी नूं हो गया कैंसर उन्हां नूं किसे ने कहा भाई लाहौर दा कुत्ता इत्थों गुजरदा है तोड़ के ठोकर जाता है दादा साहब तो चलता है दोपहर 12 बजे तो गुजरता है तो मेहरान बुला के पाल टाउन लाने से उन्होंने कहा तुम बाहर मेन पे खड़े हो जाना तो उस कहो दुआ करे तो बीवी ठीक हो जाएगी तो फिर ज्यादा मुस्लिम सिद्दीकी उन नसल सन वो बाहर खड़े हो गए 12 बजे का टाइम होया तो नंग धड़ंग बंदा उतो गुजरिया फिर दादा साहब जो उन्होंने वेख के आस पाए उन्हें कहा दादा साहब के दौर तो कितने अच्छे लोग हैं उन्होंने दादा साहब को तो मिले जे हो जाए असिया को तो भी सब बीवियां जलील न कर उन्हें बचना कोई नहीं गल मेरा करने का मतलब ये वे असि कैसे लोग हुक्मरान क्यों मिले उन्हें कहा ना भाई दादा साहब के दौर कुतुब न मिले सानू एक कुतुब मिले मैं तब्दील करके पढ़ना होना हां उन्होंने क्या ना नफस गुम कर दमिया या जुनैदो बा यजीद इजा जुनैदो बा यजीद तो बाद वाले लोग हैं नफस गुम कर दमिया या इजा अबू बकर उमर इजा हां ओते सांस गुम करके पैदा सन अबू बकर उमर भी जुनैदो बा यजीद तो बहुत बाद वाले लोग हैं हां इनन दा सांस गुम करके पैदा है अजीब बात नहीं ओते ते अबू बकर उमर भी कहंदे सन सांस भी ना लवीए मतलब ए भी ऊंचा हो जाए ते ए भी लाभ दा फौज जुमरे च ना सुभान अल्लाह इतनी नाजुक मारगा में रसूल अल्लाह ते तुसी भी अपना हाथ हौला रखया करो जेडे तुसी आवाम हो ना तुहाडे भी बड़ा जनाब थल्ले तुसी सारे मुफ्ती पढ़दे हो हां जी ओदे इंटरनेट आले मैनु तुहाडी बड़ियां लोग शिकायतां करदे ने जी तुहाडे लबैक आले एवें गल्लां फलाण के खिलाफ तुहानू किने मुफ्ती बनाया भाई तुसी असी जे मौजूद आ गल्लां करन वास्ते तुहानू किने मुफ्ती बनाया तुसी करो काम तुसी साडियां ड्यूटियां ना दियो और ड्यूटियां असी देणियां किसे नूं गल करनी या किसे नूं जवाब देणा है तुसी करो काम बस जेड़ा वो उनका जनाब दरी बिछाड़ी सुभान अल्लाह ऐ जनाब स्पीकर लाना है सुभान अल्लाह ऐ शाम के वेले ऐ जनाब लपैक तक जनाब बंदा आ गया मजबूर उसको पैसे देने और सुभान अल्लाह पैसे दे दो कोई रोंदा बंदा आया उसकी जेब में 10 रुपए पा दो और कुछ नहीं तो 10 रुपए तो पा दो हां ऐ काम तुम्हारे करने वाले बाकी रह गया तकरीर के फतवे मेरे कभी सुने तो हर बंदा एक दोस्ती बन खड़ोता हर बंदा ते मुफ्ती एक टीवी ते मुफ्ती आया तो मैं हलक कसम चुक के कह दा उन हफ्ता युफ्ती इफ्तान दी सर्विस अली नहीं आ आंदी दा बिशक छोड़ा है मैं नाम ही ले दे हफ्ता युफ्ती दी उन गिरदान नहीं आ गल कोई समझ आई हफ्ता युफ्ती इफ्तान फाव मुफ्तिन हफ्ती युफ्ता इफ्तान मजागा मुफ्तन लम युफ्ता ला युफ्ती ला युफ्ता ला युफ्ती ला युफ्ता छी जा रहा है बस मैं हर जगह तालबिलमा को सारे बिलकुल
بندہ آپ نہ آندھی ہوئے تو بندہ کہے ہاں بھائی اور تجھے اللہ کی مطالعہ نہیں کیتا مطالعہ حضرت صاحب خود نہیں کیتا ہاں جی پکی بات میں تم اے میرا کہ موبائل نہ کھڑ دے رہا نہیں طالب علم بھی موبائل نہ نہ تے کی اشنا نہ میں کی اشنا سویرے ہمیں لگی گئی ہے میں ہنسنے والی باتیں نہیں میں تم صحیح دسا بالکل پڑھو پڑھو پڑھاؤ ہاں جی تہاڈی ذمہ داری قیامت والے دن کے رسول اللہ نے پوچھ لیا دسو اے تسی کی کرتے رہو میرے دین دا کھا کے میرے دین دا کی کرتے رہو لوکاں نوں روٹی وی نہیں لبسی کوئی کلب دی تے مولویاں دے گھر مینوں واقعی نہیں پتہ ٹماٹر کتنے کلو ہویا لائن مینوں مفت روٹی لبدی ہاں جی تے انہاں لوکاں کول پوچھو ٹماٹر کس طرح مول خرید کے روٹیاں کھادیاں لیکن علماء دے گھر ٹماٹر تے کدی نہیں باپ کسے نے پوچھا انہاں نوں رب دینا جس دے ذریعے کیونکہ اے رسول اللہ دے جانشین ہوئے بے شک سبحان اللہ جناب لوگ پیسے لے کے پھرنا زکات لینی ہے اسلام اپنی پاور رکھتا اسلام اپنی پاور نال دکھا دینا ہے میرے نظام میں کیا برکت ہے انشاءاللہ جناب دکانہ بند کر کے لوگ ٹور پڑنا غلہ بھرا گیا ہن کی بیچنی انشاءاللہ ہے میں نے عشاء تک دکانہ کھلی رہنی ہے برکت ہی اتنی اسلام نے پا دینی ہے اسلام جب مان لیا تو پھر جناب آسمان میں بھی خزانے سٹ دین دے زمین چلو لو جناب لو جی محمد عربی دے غلام آ گئے سبحان اللہ تسی ساڈے نال لگو میں تانوں یہ صحیح گل دس رہا 6000 کلو ٹماٹر اور منڈے اوتے بیچے سبحان اللہ 50 روپے دے نال دھنیا مفت 3 روپے دے دھنیا مفت ہاں جی نہیں 3 بھی نہیں بندا اے 60 روپے لو یہ کسی جماعت نے کیتا ہے اسی تو ویسے ہی بے سر و سامان کٹے ہوئے پر ہم ساڈے ساڈے کول تے شے ہی کوئی نہیں لیکن نہیں نہیں ایک گل بڑی ہے حضرت حسان ساڈی ترجمانی کر گئے قیامت تک فرماؤ گھبرانا نہیں یکفی بنا علی من غیرنا حب النبی محمد ایانا فرما پوری دنیا پر ہمارے لیے یہی فضیلت کافی ہے کہ ہمارے دلوں میں حضور کی محبت ہو یہی ہے یکفی بنا علی من غیرنا اے جامع جا کے پتہ لگنا بھئی تے غیر دے زبر پڑھنی نہیں غیر پڑھنی واہ امڑے سنیا درس جامعہ نے پڑھ دو ہاں اے جامع جا کے دسنا ہے کہ غیر نو کیڑی شے نے زیر دتی حالانکہ زیر دے تے کس طرح آ گئی اے اوتھے جا کے لبڑے او جامع باس کے شعر بھی نال آنا ہے تے نال اوتھے باس بھی ہو گئی یکفی بنا علی من غیرنا حب النبی محمد صلی اللہ علیہ وسلم اے میں گل بالمن اج وقت گل کر رہا ہوں کہ مینوں بڑی پریشانی آ گئی اور جس نظامی جی مکھ گیا حضرت صاحب پڑھے گا جی فرنگی کو ہوا وواقفون لدین حدہم من نقطۃ العلم او من شکلۃ الحکم افاو الذی تم مانا وصورته ثم اصطفاء حبیبا بارئ النسم او منزہ عن شریک فی محاسنہ وجوہر الحسن فی غیر منقسم ادامت ذات النصارى فی نبیہم وحکم بما شئت مدحن فی وحتکم فانسب الى ذاته ما شئت من شرف وانسب الى قدره ما شئت من عظم فإن فضل رسول الله ليس له حد فيورب عنه ناطق بفمي لو ناسبت قدره آيته عظما لقي اسمه حين يدعى دار سر ممي ساڑھے بزرگ فیصلہ کر گئے ہماری خادم
جاہل واسطے کوئی گل نہیں چھٹ گیا کہ یہ اپنی جہالت مارے. ساڈے بزرگاں فرمایا حضور دے بارے دو گلاں نہیں کرنیاں، ایک حضور نو رب نہیں کہنا، دوسرا رب دا بیٹا نہیں کہنا. پھر جی کی کہنا ہے؟ فرمایا فانسب الی ذاتہ ما شئت من شرف، منسب الی قدرہ ما شئت من عزت. اس کے علاوہ جو چاہ تو حضور کی تعریف کر، نہ شرک ہے نہ بدعت. کیوں جی؟ ان فضل رسول اللہ علیہ الصلوۃ حد حد وہ تھی جو ہم نے پہلے بیان کر دی. امام بوسیری فرماتے ہیں اس کے علاوہ حضور کے فضل و کمال کی حد ہی نہیں. فرمایا بولدیا بولدیا بندہ گنگا ہو سکتا، حضور دی شانہ ختم نہیں ہو سکتا. آگے فرمایا کہ لو ناسبت قدر الواحد ومن احیسم حين یدا دار سر رمامی. فرمایا اے تے قیامت نو پتہ لگے گا نا حضور دا مقام تے مرتبہ کی وے. فقط اتنا سبب ہے انعقاد بزم معاشر کا کہ شان محبوب ہی دکھائی جانے والی ہے. امام بوسیری فرمانے نے دنیا وچ اللہ نے اپنے حبیب دی شان لوگوں تو حجاب پڑھا کے بھیجا حضور وچ، یہ ظاہر ہو جاندی تے پھر کی ہوندا؟ فرمایا بہت سیدھا ہڈی پڑی پے پئی ہوندی پچھلے سال والی وڈی عید والی، تے اس وڈی عید تے ہڈی او گھروں نکلدی تے کہندا صرف حضور دا نام لے جاندا تے او بھی زندہ ہو کے چل پڑ. لم یم دہنا بما تا یلقول به حرسنا علینا فلم نرضب ولم نہیبی. کہندے حضور سن ایو جے دین نہیں دے کے جائے اتنا بندہ شک وچ مبتلا ہو جائے، بندہ کردیا کردیا تھک جائے. فرمایا سن حضور یہو جہ دین نہیں دے دیتے. حضور نے فرمایا میں وہ دین دے کے جا رہا ہوں جدھر دن بھی دن ہے تے رات بھی. سانو کو اس گل تبصرے کرنے کی کسی لوڑ ہے؟ جب حضور نے فرمایا لہ لوہا کا نہار ہے، اس کا دن بھی دن ہے اور رات بھی دن ہے. اور لم یمدحنا بما دا یلعقول به تایا ہے جی کوئی تیسر پہ سرین سنانا ولم یا بخلق انہا قرآن بھی یہ دا مزارے موجود ہے. تینوں سورہ کیڑی سورہ احقاف آخری رکوع ہے کوئی حافظ بھائی؟ ولم یا بخلق انہا بقادر انہا لعلی الموتا. اے حضور نہیں کی سورہ یاسین شریف، اے سورہ احقاف ہے چھبیے سے بارے دا پہلا پاتھ آخری رکوع. سبحان اللہ سبحان اللہ خوف کرو ایڈا کچھا میں حافظ کوئی لیا جی قرآن اگر شاکر میں مگاؤں وہ حقیقت محمدیہ کو کیا سمجھے؟ انہوں نے کیا سمجھنا ہے؟ نبی علیہ السلام نے صدیق اکبر کو فرمایا یا ابا بکر لم یعرفنی حقیقتا غیر ربی. فرمایا ابو بکر خیال کریں میری حقیقت میرے رب تو سوا کوئی نہیں جانتا. گرمی ہنگامہ بدر و حنین، حیدر و صدیق و فاروق و حسین، ای ہما یک رازا از اوقات اس، یک تجلی از تجلیات اس، ظاہر اشی جلوہ دل فروز، باطن اش از عارفان بنا ہنوز. اے اقبال نے تھوڑا جا ترجمہ کیتا ہے شعر دا، کیف یدرک فی الدنیا حقیقتہ قوم نیام تسلوا عنہ بالحلم فمبلغ العلم فی انہ بشر اللہ کلہ. ساڑھے علماء ترجمہ کر دیں ساڑھا علم اتنے تک پہنچے اگر پھر تو سمجھے تو علم پڑھے کے لیے جانتے ہیں ادھا حضرت یہ معنی نہیں فمبلغ العلم فی انہ بشر ادھا معنی ہے ساڑھا علم اتنے تک گیا کہ حضور خدا نہیں اگے کی ان رب جانے گے رب دا دیس جانے اے بشر کہہ کے تو ترجمہ ہی نہیں
پڑھے پڑھنا چاہیے بندہ پڑھ کے پھر فائدہ کیا ہے علم دا جے بندہ ترجمہ قوم دے سامنے یہی کر جاتے مبلغ العلم فی انه بشر وانه خیر خلق الله كلهم وكل عائل اتر رسل الكرام بها فانما اتصلت من نوره بهم فانه شمس فضل هم كواكبها دور سورج تے باقی انبیاء ادھر نہیں مل سکتا لو جی کس ظاہر ہے میں وچ سارا ویسے آندا آخری میں شعر پڑھن لگا آخر تے جا کے قزار فی طرف والبدر فی شرف والبحر فی کرم والدہر فی ہمم سبحان اللہ سبحان اللہ قزار فی شکوف دی طرح حضور کرو تاج قزار فی طرف والبدر فی شرف سخاوت جو حضور انجے جے میں 14 رات میں چن سبحان اللہ قزار فی طرف والبدر فی شرف والبحر فی کرم کہ حضور سخاوت انجے جے سمندر قزار فی طرف والبدر فی شرف والبحر فی کرم والدار فی ہمم ساری دنیا بھی ایک طرف کھڑی ہو جائے نا تو رسول اللہ کی ادنا ہمت کا مقابلہ بھی وہ نہیں کر سکتا لو جی میں ویسے آج میرا دل کر رہے سی میں قصیدہ پڑھتا میں نے مکمل یاد ہے اور میں راتی ستے ستے سارا دوہرا دینا ذہن ذہن پڑھتا نہیں پتہ تھی کوئی ستے جائے تھے پڑھتا پڑھتا کوئی نہیں ہمیں ذہن چلا تھا ہاں بھی چل بھائی ہمیں تذکر ہے کہ کتے جا کے ختم کرنا ہے مار اللہ حق عذبات البال حریف سبا واترب العیس حاد العیس بن نغمی امام بوسیری کہنے یا اللہ جدوں تک اے بان درختیاں شاخہ ہلدیاں رون اٹھ چلانا اپنے ادی خان اور نغمے پڑھ کے اٹھ نو مست کرتا رہے یا اللہ اس ویلے تک اپنے نبی تے درود بھیجتا میرے کو 12-14 شرح صرف عربی دیا اردو دیا میں ساری کتاب میں بھیجا ہونا بازار کو نمی آئی تو لیا اج بھی نہیں ہوتا میں رات پڑھ کے پھر سونا یہ نہیں کہ بھائی رکھ دیتی صرف جناب ریک سجا دیتے لوگ تو روز پڑھ واسطے بھی مولانا بڑے پڑھے ڈیڈی ہوئی ہوتی مٹی سال بعد کی کتاب نہیں چکی ہے یہ کہڑے لگے بھائی کتاب تو پڑھو خریدیے کس واسطے ہاں یہ تو ہم نے کام کرنے پڑنے بولا ماں یہ نہیں سمجھو کہ حکمران ہی خراب ہوئے ہیں یہ گل بھی ہو رہی ہے ہاں حکمران نے تو پورا کرنا حضرت فاروق اعظم نے حضرت زیاد بن عبیر کو پوچھا ما یاد ہے الاسلام فرمایا اسلام نو کیڑی شاید جھا دے گی انہوں نے کہا جی میں نے نہیں پتا فاروق اعظم فرمانا کہ ذلت العالم فرمایا جب مولوی پسل جان کے اسلام ڈھا بول ترجمان نبی ہم زبان فاروق اعظم نے گل کی تھی ہاں جی جب ذلت العالم ہو جائے مولوی پسل جان کے حالات کے مطابق چل بیٹھ گئے جیڑا آیا کہنے سبحان اللہ یہ بڑا آج کے رسول ہے گل ہی انہوں نے کی تھی ان جا عشق رسول ہے میں کہا چلیا تیرا علم جڑا جنا وہ کی کہتے ہیں سلطان صاحب فرمایا علم پڑھ کے ملوت رجاون کیا ہویا اس پڑھیا ہو بادشاہ رجانے اپنے علم نا قوم نو رجاؤ اپنے علم نا بادشاہ نو نہ رجاؤ ہاں جی بادشاہ دے دروازے تے مت جاؤ اور حضور نے فرمایا غیر آل نو علم سکھانا میں پڑھ دے نہیں ورد علماء نراض نہ ہو ہاں جی کتنا ڈاڑے حضور نے گل فرمایا غیر آل نو علم سکھانا اے گل ہے جی دوسری گل انہاں کہہ دی حضرت عمر نے فرمایا کیڑی ہے انہاں کہیا وہ حکم الائمۃ المضلین فرمایا جب گمراہ کرن والے حکمران برباد حضور دی امت نو کرن والے حکمران اپنے حاکم بن جان تے اپنے حکم چلان تے پھر سمجھا اسلام ٹھہر گیا دو گلا تیسری فرمایا جدال المنافق بالکتاب فرمایا منافق جب قرآن چک کے کرے گا نا آؤ قرآن کی طرف درس قرآن ہوگا اس درس قرآن پھر ہویا کہ حضور یہ نہیں جانتے تھے وہ نہیں وہ کیڑا قرآن ہے جس سے پڑھن تو بعد بندہ حضور کے بارے گل کر بیٹھ کے جی گل تو نہیں ہونی چاہیے کہ خالد بن ولید جا رہا ہے رومیاں نہ جنگ کرن ایک رومی آ گیا گو انہیں کہا دسو جی جس نبی نے تو سنکلمہ پڑھیا نہ دریا ویکھتے ہو نہ سمندر ویکھتے ہو نہ دن ویکھتے ہو نہ رات ویکھتے ہو نہ لشکر ویکھتے ہو نہ بھوک ویکھتے ہو نہ پیاس ویکھتے ہو اور نبی دی شان کی سی
خالد بن ولید فرمایا یار ٹائم نہیں صاحب کو انہوں نے کہا انہوں نے دسو صاحب لوگوں نے کیا کہنا سوال تو اڑے کول تے جواب بھی خالد دے گا خالد بن ولید اس رومی سے پاس سلام دا ہاتھ نپیا فرمایا ٹائم کوئی نہیں گل کھول کے کان سنی المرسل والا قدر المرسل فرمایا وہ تو بھیجنے والے کی شان بن سبحان اللہ سبحان اللہ بات اتنی ہے صرف جدو صحابہ ہی ہوگی اشارت المرسل والا قدر المرسل پیر میرے علی شاہ صاحب دی طرف اشارہ کیتا سچ آنکھاں تے رب دی شان ہے شان تو شان سب پر اے خالد بن ولید دے اس فرمان دا آپ نے تری صورت نو میں جان آنکھاں جان آن کے جانے سچ آنکھاں تے رب دی شان تو شان سب پر بس اتنی بات میرے جب بندہ ایک گلہ کرے گا حضور کے بارے نانا حضور دی گلہ آ جائے پھر کی ہے میں جڑی آیت پڑھی ہے ترجمہ کی کیتا امام تقی الدین سبکی نے السیف المسلول علی من صبر رسول اُدے وچ آپ نے ترجمہ کی کیتا فرمایا کہ وَتَعْزِیرُهُ بِالْمُبَالَغَتِ فِي تَعْزِیمِهِ وَنُسْرَتِهِ وَإِعَانَتِهِ فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ دا جڑا لفظ ہے نا یہ مطلب ہے کہ حضور کی تعظیم کرنے حضور کی مدد کرنے حضور کی نصرت کرنے بندہ ہاتھ تو بچ جائے تعظیمہ بالمبالغہ فی تعظیمی تعظیم اس تو بڑی آپ کی ہو سکتی کہ جابر بن عبداللہ عرض کی تھی حضور تسی پیشاب مبارک نہیں فرمایا میں فرمایا عرض کی تھی حضور تے تشائی کوئی نہیں سی حضور نے فرمایا آپ کو پتہ نہیں ہے اللہ نے زمین کو حکم دیا نبیوں کی جسم سے جو چیز نکلے وہ کھا جائے جابر بن عبداللہ کہنے لگے حضور میری زندگی دی تمنا سی آج میں تہاڈا پیشاب مبارک کھا جانا اس تو بڑی تعظیم کوئی ہو سکتی جابر بن عبداللہ دے نال ابا جی میدان او دے شہید ہوئے تے بعد وچ پریشان ہوئے نا جدوں ظاہر ہے قرضہ بھی سی تے اپنا بہت سارے معاملات ہے تے حضور نے فرمایا جابر او کیوں پریشان ہونا اج تک اے تیرے ابا جی تک آدم علیہ السلام کو لے کے رب بغیر پردے تو نہیں ملیا تیرا ابا جدو پہنچا تے رب بغیر پردے تو ملیا اے انہاں دے بیٹے ہاں جی حضرت جابر بن عبداللہ یہ فرمانے جدو حضور نے مینوں پریشان ویکھیا نا ایک رات جو حضور میرے واسطے پنجی باری دعا کی تھی میں کہتا ہوں نا دعا کرائی نہیں جاندی دعا لے جاندی کہ حضور صاحب دعا کرنا میں کہا جلیا تو کام میں کرنا جنہ دا تو کام کر رہے ہو تیرے نگاہ نہیں فرمان گے کہ جابر بن عبداللہ نو پنجی دعا میں مل گئی آن تو نا پنجی آن تے ایک دا کروڑ میں ایسا کوئی سانو ہی دا لب بھی جانی نہیں ایک باری فرما دیتا ہو میرا غلام بڑی محنت وہ تو دن دن ویکھدا رات ویکھدا تا ساڑا دنیا آخرت سنور نہیں گئی ایک واری حضور فرما دے میرا غلام بڑا کام کر رہا میرے دین جی حضور فرما دو وہ کی کر رہا اور میرے دین دا کھا کے کی کر رہا اوتھے بلکہ ایک بزرگ سن اوتھے درویش آدمی ہن بھی رہی بھی آر خان زندہ اگر کسی ملنا ہوئے تو میں پتہ دے دیا انہاں دا دماغ نہیں ٹھیک رہا حضور دے خواب کے بڑے نا وہ کہنے میں عمرے تے سی میں خواب وچ رسول اللہ نو ویکھیا حضور اتنے جلال انسان کہندے بس اے کان وچ میرے پیا تے میرا بس میں فنا ہو گیا کہنے لگا حضور نے چل رہا سن کہ حضور نے جلال وچ فرمایا فرمایا گلا مجھے ان پر نہیں ہے جنہوں نے میرے خاکے بنائے گلا تو مجھے ان پر ہے جنہوں نے کلمہ پڑھ کر میری عزت کی جو ہے وہ پاسداری نہیں ایس گل ہوتے کہندے میں جلال ہو ایک تو سب کی سب کلمہ تسی تے میں پڑھی ہے تے پاسداری کسے ہو جا کے کرنے اسی اپنی جانا بچائیے اپنے پتر بچائیے اپنی جناب سارے تے نہیں نہیں جی میں تو اڑے نال ہاں جی کیویں نال ہے تو ہاں جی یہ مصرع لکھ دیا کسی شوخ نے محراب مسجد پر کہ یہ ناداں گر گئے سجدے میں جب وقت قیام آیا دھوکھے ویڑ آوے تو پتہ ہاں نہیں میں تو اڑے نال ہاں لیکن حالات نہیں ٹھیک اقبال کہندا خطر تا تو تمہارا امتحان اس یار ممکن آتے جسم جان اس اقبال کہندا خطرے دے ویڑے تے پتہ لگنا جڑا کیڑا سی تے لمبا کیڑا پے گیا اسی کوئی پھانسیاں چڑھ گئے چاچی جڑے نسے پھرے جناب نے کہ ہمارا لبے سے کوئی تعلق نہیں اسی پھانسی چڑھ گئے جے چڑھ بھی جاندے تے مر تے جی جانا ہے سمجھ آئی جنگ موتا وچ حضرت زید بن حارثہ بھی شہید ہو گئے حضرت جعفر تیار بھی حضور نے فرمایا شہید ہو جاؤں تو جھنڈا عبداللہ بن رو حضرت جعفر تیار کا گھوڑا ہو گیا نا زخمی انہاں لکھیا الوداعیہ ون نہایا والے حافظ نے عجیب گل لکھی انہاں کہا جب آپ گھوڑے تو تھلے آئے نا سب گھوڑا تے زخمی ہو گیا یا تو عین تلوار چاہیے نا حضرت جعفر تیار نے تے آپ نے فرمایا وہ جنت اتنی قریب آ گئی اے گل اسلام
ਐ ਅਕਲੇ ਚਾਹੁੰਦੀ ਗੱਲ ਕਿ ਆਪ ਦਾ ਬਾਜ਼ੂ ਹੈ ਝੰਡਾ ਚਾਹੇ ਅਸੀਂ ਬਾਜ਼ੂ ਨਾਲ ਇੱਥੋਂ ਕੱਟ ਦਿੱਤਾ ਆਪ ਦਾ ਝੰਡਾ ਹੈ ਸਾਥ ਚੁੱਕ ਲਿਆ ਅਸੀਂ ਤੇ ਦੀਨ ਦੀ ਖਾਤਰ ਕਦੇ ਚੁੰਡੀ ਵੀ ਨਹੀਂ ਪਵਾਈ ਆਸ਼ਕਾਂ ਨੇ ਮੁਸਤਫਾ ਜਾਫਰ ਤਿਆਰ ਨਾਲ ਪਤਾ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਕਿੰਨਾ ਪਿਆਰ ਸੀ ਹਿਜਰਤ ਕਰ ਗਏ ਸਨ ਹਬਸ਼ਾ ਫਿਰ ਜਦੋਂ ਖਬਰ ਖੈਬਰ ਜਿਸ ਦਿਨ ਫਤਿਹ ਹੋਇਆ ਨਾ ਉਸ ਦਿਨ ਜਾਫਰ ਤਿਆਰ ਫਿਰ ਆਏ ਵਾਪਸ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਇਸ ਦਾ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਕਰ ਪਾ ਰਿਹਾ ਕਿ ਜਾਫਰ ਤਿਆਰ ਕੇ ਆਨੇ ਕੀ ਮੁਝੇ ਜ਼ਿਆਦਾ ਖੁਸ਼ੀ ਹੈ ਜਾਂ ਖਬਰ ਖੈਬਰ ਦੇ ਫਤਿਹ ਹੋਣੇ ਕੀ ਮੁਝੇ ਇਤਨਾ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਪਿਆਰ ਸੀ ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਤਿਆਰ ਦਾ 33 ਸਾਲ ਆਪ ਦੀ ਉਮਰ ਸੀ ਸਿਰਫ ਤੇ ਦੂਸਰੇ ਸਾਲ ਹਜ਼ੂਰ ਚੰਗੇ ਮੁਕਤਾ ਤੇ ਭੇਜ ਦਿੱਤਾ ਔਰ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਜਾਫਰ ਤਿਆਰ ਸ਼ਹੀਦ ਹੋ ਜਾਣਗੇ 3 ਲੱਖ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਹਜ਼ੂਰ 3000 ਬੰਦਾ ਭੇਜਿਆ 3 ਲੱਖ ਦੇ ਮੁਕਾਬਲੇ 3000 ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜ਼ੈਦ ਬਿਨ ਹਾਰਸਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਜਾਏ ਤਾਂ ਝੰਡਾ ਜਾਫਰ ਤਿਆਰ ਉਠਾ ਲੈ ਇਹ ਸ਼ਹੀਦ ਹੋ ਜਾਏ ਤਾਂ ਫਿਰ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਰਵਾਹ ਉਠਾ ਲੈ ਇਹ ਵੀ ਸ਼ਹੀਦ ਹੋ ਜਾਏ ਫਿਰ ਜਿਸਕਾ ਦਿਲ ਕਰੇ ਉਹ ਉਠਾ ਲੈ ਇਹ ਜਾਫਰ ਤਿਆਰ ਨੇ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ 1 ਸਾਲ ਤਸਵਤ ਵਿੱਚ ਰਹਿਣ ਦੇ 33 ਸਾਲ ਦੀ ਉਡਾਣ ਲੱਗੀ ਉੱਥੇ 60 ਸਾਲ ਦਾ ਬੁੱਢਾ ਤਾਂ ਵੀ ਨਹੀਂ ਦੀਨ ਦਾ ਕੰਮ ਕਰਦਾ ਕਬਰਾਂ ਟੰਗਾ ਹੋਵਨ ਤਾਂ ਵੀ ਆਪਣੇ ਪੋਤਰੇ ਨੂੰ ਵੀ ਰੋਕਦਾ ਤੂੰ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਲੱਗ ਪਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਆਪਣੇ ਟੰਗਾ ਨਾਲ ਜੇ ਰਸੂਲullah ਨੇ ਪੁੱਛ ਲਿਆ ਆਮ ਭਾਈ 80 ਸਾਲ ਕੀ ਕੀਤੇ ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਤਾਂ ਹਰਾਮ ਹਲਾਲੀ ਕਮਾਉਂਦਾ ਰਿਹਾ ਮੈਂ ਤਾਂ ਵਿਆਹ ਸ਼ਾਦੀਆਂ ਦੇ ਪਲਾਜ਼ੇ ਹੀ ਬਣਾਉਂਦਾ ਰਿਹਾ ਇਹ ਜਵਾਬ ਦੇਣਾ ਨਾ ਨਾ ਇਤਨਾ ਕੰਮ ਕਰਕੇ ਜਾ ਕਿ ਰਸੂਲullah ਜਦੋਂ ਪੁੱਛਣ ਜੇ ਫਰਿਸ਼ਤੇ ਪੁੱਛਣ ਕਿ ਕੌਣ ਹੈ ਤੂੰ ਫਿਰ ਕਮੀ ਜ਼ਰਾ ਰੋਕ ਕੇ ਜਾਓ ਬਸ ਗੱਲ ਤਾਂ ਇਤਨੀ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਰਵਾਹ ਮੈਂ ਕੱਲ ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਤਿਆਰ ਦਾ ਬਾਜ਼ੂ ਕੱਟਿਆ ਫਿਰ ਐਸ ਤੇ ਝੰਡਾ ਆਪਣੇ ਚੁੱਕ ਲਿਆ ਉਹਨਾਂ ਦਾ ਬਾਜ਼ੂ ਇਹ ਵੀ ਕੱਟ ਦਿੱਤਾ ਫਿਰ ਝੰਡਾ ਇਸਲਾਮ ਦਾ ਫਿਰ ਵੀ ਨਹੀਂ ਲੈਣ ਦਿੱਤਾ ਇਤਨੇ ਇਤਨੇ ਜਿਹੜੇ ਬਾਜ਼ੂ ਸਨ ਐਂ ਥਾਮ ਹੋ ਗਿਆ ਅਕਲ ਇਹ ਗੱਲ ਆਉਂਦੀ ਇੱਥੇ ਤਾਂ ਮੈਂ 6-6 ਫੁੱਟ ਦੇ ਜਵਾਨਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਸੇਬ ਕੱਟਦੇ ਚਾਕੂ ਲੱਗ ਜਾਏ ਕੀ ਹੋਇਆ ਵੀ ਚਾਕੂ ਲੱਗ ਗਿਆ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਲੱਗ ਗਿਆ 6 ਫੁੱਟ ਦਾ ਜਵਾਨ ਵੀ ਇਹ ਕਰਕੇ ਜਨਾਬ ਪੂਰੀ ਮਹਿਫਿਲ ਖਰਾਬ ਕਰਕੇ ਰੱਖਦੇ ਨੇ ਦੱਸੋ ਜ਼ਰਾ ਇਹ ਬਾਜ਼ੂ ਵੀ ਕੱਟ ਜਾਏ ਇਹ ਵੀ ਕੱਟ ਜਾਏ ਝੰਡਾ ਇਸਲਾਮ ਦਾ ਫਿਰ ਬੰਦਾ ਚੁੱਕੀ ਰੱਖੇ ਅਸੀਂ ਤਾਂ ਖਾਣ ਪੀਣ ਵਾਲੇ ਢੰਗ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸੇ ਖਾਣਾ ਕਿੰਜੇ ਤੇ ਸੌਣਾ ਕਿੰਜੇ ਕੋਠੀਆਂ ਕਿਵੇਂ ਬਣਾਉਣੀਆਂ ਤੇ ਕਾਰਾਂ ਕਿਵੇਂ ਬਣਾਉਣੀਆਂ ਤੇ ਐਨ ਕੀ ਕਰਨਾ ਤੇ ਹਰਾਮ ਕਿਵੇਂ ਜਾਣਾ ਤੇ ਅਮਰੀਕਾ ਕਿਵੇਂ ਜਾਣਾ ਤੇ ਰੂਸ ਕਿਵੇਂ ਜਾਣਾ ਤੇ ਫਲਾਣੀ ਜਗ੍ਹਾ ਕਿਵੇਂ ਜਾਣਾ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਮਸਜਿਦ ਅਬੀ ਰਾਮ ਹੀ ਰਮਨ ਤੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਦੌਰੇ ਤੇ 6 ਮਹੀਨੇ ਅਮਰੀਕਾ ਗਏ ਕਿਉਂ ਉਸ ਪਿੰਡ ਚ ਲੋਕਾਂ ਕੀ ਦੇਣਾ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਮਸੀਤ ਚ ਰੋਟੀਆਂ ਦੇ ਪੈਸੇ ਨਹੀਂ ਉੱਥੇ ਜਾਣਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੀਨ ਦੀ ਗੱਲ ਕਰ ਦਾਲ ਵਾਲੇ ਨੂੰ ਦੀਨ ਤੇ ਹਰ ਬੰਦਾ ਸਿਖਾਉਂਦਾ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸ ਹਜ਼ੂਰ ਕਾ ਦੀਨ ਇਹ ਹੈ ਨਮਾਜ਼ ਐਸੇ ਪੜੀ ਜਾਂਦੀ ਇਹਨਾਂ ਤੁਸੀਂ ਤਮਾਸ਼ੇ ਦੀਨ ਨਾਲ ਲਾ ਦਿੱਤੇ ਦੀਨ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਕੋਈ ਨਹੀਂ ਦੀਨ ਆਣਾ ਹੀ ਆਣਾ ਹੁਣ ਅਸੀਂ ਉਹ ਜੀ ਦੀਨ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰ ਅਗਲੀ ਗੱਲ ਜਦੋਂ ਉਹ ਆ ਗਏ ਨਾ ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਤਿਆਰ ਵੀ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਰਵਾਹ ਦੇ ਹੱਥੇ ਝੰਡਾ ਆ ਗਿਆ ਉਹ ਸ਼ੇਰ ਮੈਂ ਫਿਰ ਕਿਸੇ ਮੌਕੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਮੈਨੂੰ ਫਿਰ ਬੁਲਾਣਾ ਮੈਂ ਪੂਰੇ ਸ਼ੇਰ ਅਰਬੀ ਪੜ ਦੇ ਹਾਂਜੀ ਅਸੀਂ ਕੰਮ ਹੀ ਇਹ ਕਰਨੇ ਹੋਰ ਹਾਂਜੀ ਆਪਨੇ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਨਾ ਭਈ ਉਹ 3 ਲੱਖ ਦਾ ਲਸ਼ਕਰ ਤੇ ਬੰਦੇ 2 ਜਰਨੈਲ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਤੀਸਰੇ ਇਹ ਆ ਗਏ ਆਪਨੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਖਿਤਾਬ ਕਰਕੇ ਫਰਮਾਓ ਮਰਨਾ ਹੀ ਕਿ ਨਹੀਂ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਰਵਾਹ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕਿਹਾ ਫਰਮਾਓ ਮਰਨਾ ਹੀ ਕਿ ਨਹੀਂ ਜੇ ਮਰਨਾ ਹੈ ਤਾਂ ਫਿਰ ਵੀ ਤਾਂ ਮਰਨਾ ਹੈ ਨਾ ਅੱਜ ਮਰ ਮੌਕਾ ਆਪ ਦੀ ਗਰਦਨ ਵੀ ਅਗਲਾ ਕੱਟ ਦਿੱਤੀ ਖਾਲਿਦ ਬਿਨ ਵਲੀਦ ਝੰਡਾ ਚੁੱਕ ਮੈਂ ਉਸ ਇਸਲਾਮ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨਾ ਜੇ ਇਸਲਾਮ ਦੇ ਸਿਪਾ ਸਲਾਰ ਦੇ ਹੱਥੇ 9 ਤਲਵਾਰਾਂ ਟੁੱਟ ਗਈਆਂ ਖਾਲਿਦ ਬਿਨ ਵਲੀਦ ਫਿਰ ਖਾਲਿਦ ਬਿਨ ਵਲੀਦ ਦੂਸਰੇ ਦਿਨ ਫਿਰ ਮੈਦਾਨ ਲਾ ਦਿੱਤਾ ਪਤਾ ਕੀ ਕੀਤਾ ਇਸ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਅਲ ਹਰਬ ਖੁਦਾ ਤੋਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੰਗ ਇੱਕ ਚਾਲ ਹੈ ਤੇ ਬੰਦੇ ਤੇ ਸਾਬਤ ਰਹਿ ਜਾ ਰਹੀ ਹੈ ਖਾਲਿਦ ਬਿਨ ਵਲੀਦ ਕਿਹਾ ਮੈਂ ਨਾਲੇ ਮੈਸਰਾ ਦੀ ਤਰਫ ਮੈਸਰਾ ਵਾਲੇ ਮੈਂ ਨਾਲੇ ਤਰਫ ਚੱਲ ਸਮਝ ਆਏ ਜੇ ਕੱਲ ਵਾਲੇ ਜਿਹੜਾ ਪਿੱਛੇ ਆ ਜਾਓ ਤੇ ਪਿੱਛੇ ਅੱਗੇ ਚਲੇ ਜਾਓ ਜਦੋਂ ਸਾਬਤ ਹੈ ਸਨ 3000 ਜਦੋਂ ਉਹ ਤਾਬ ਇਧਰ ਵਾਲੇ ਉਧਰ ਚਲੇ ਗਏ ਉਧਰ ਵਾਲੇ ਇਧਰ ਆ ਗਏ ਅੱਗੇ ਵਾਲੇ ਪਿੱਛੇ ਆ ਗਏ ਪਿੱਛੇ ਵਾਲੇ ਅੱਗੇ ਚਲੇ ਗਏ ਤੇ ਰੂਮੀ 3 ਲੱਖ ਕਰਨ ਲੱਗੋ ਉਹਨਾਂ ਦੀ ਪਿੱਛੋਂ ਫੌਜ ਤੇ ਹੋਰ ਆ ਗਏ ਇਹ ਹੈ ਵਨ ਅੱਲਾਹ ਮਾਲ ਮੁਮਿਨੀਨ ਸਾਬਾ ਸਿਰਫ 8 ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਸਨ ਉਹਨਾਂ ਦੇ ਹਜ਼ਾਰਾਂ ਮਾਰ ਕੇ ਆਏ ਸਨ 3 ਲੱਖ ਬੰਦੇ ਨੂੰ ਖੜਕਾ ਦਿੱਤਾ ਸੀ ਸਾਬਾ ਨੇ ਰੁੱਟੇ ਜੀ ਨੇ ਆਪ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਲੜ ਸਕਦੇ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦਾ ਦੱਸਦਾ ਕਿਵੇਂ ਲੜਨਾ ਮੇਰੀ ਵੀ ਜੇ ਰੱਖੋ ਅੱਗੇ ਇਹ ਮੋਦੀ ਦੀ ਪਿਛਲੀ ਵੀ ਨਾ ਕਰ ਜਾਣਾ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਇੱਕ
ایک بھی نہیں لایا اور ریشم صاحب دا ہے جڑے مسجد مبارک ہے نا اے بھی میں تھر تھراویں شور تکبیر سے تھر تھراتی زمین زمین تھر تھراتی لینڈر بیچارے تو ویسے ہی فارغ ہوگا ہاں جی ادھر تو عمر تھوڑی ہوگی کیوں جی این کر کے نعرہ لا ہاں جی الجہاد الجہاد لبے لبے
قدر نبی دا اے کی جان قدر نبی دا اے دنیا دار کبھی نے قدر نبی دا اے کی جان دنیا دار کبھی نے بول لاو نا قدر نبی دا اے کی جان دنیا دار کبھی نے کمینے ذرا بند کر رکھا ہے میں ویسے ایسی کسی کو کہتا نہیں ہوں کوئی کبھی جی میں نے کیا تھا کہ نہ لیا آمی ہے محمد صاحب کیا نہیں نہیں عالم لہار کیا کیا عالم لہار کیا اور قدر نبی دا ایک ہی جانا دنیا دار کمینے کمینے وال کر میں کہنا کمینے قدر نبی دا ایک ہی جانا دنیا دار کمینے قدر نبی دا جانن والے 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 نہیں جانا بس انہیں جانا بس بھائی انہیں جانا انہیں جانا انہیں